سلام تعنا بلي زخبركم من زخبر كن تملكتنا أقدستن وانا ونمعبالتات ساعات حيدنا لكم قريبنا لنا نقولكم أمنتي إبلة كرتنا نكو عند بعلة سائب بسلام بصحكم بمبال سناي تمنيت ماردات هيمسيوم حزي نابزر زرام أبيلنا أب أقسم أبلعلي سجدتو مسلم محبر سب سفزمة تجوار نهزبي كتم أقسم أيو كلن كبل حفشة وجدات سلمنا تجرى جليتهم ميازا خد تغلطش عصر شمون تنعم تمرت أب كتم أقسم صلاة الجمعة نمسجد أب ساك أبو منان ناي مقول حد مسلم من تال تجبرات كمستفزمة دم محبر لهم مسلم نبر تخصم من الزمانات أب تختم مستفرلي أمنت كريستيان كالوت خبابيرم زنبرو لازلو كتم مخانز فلت كوينهم أب تختم أب كتبوتات ناي والكسب جزاتات بمكراين نوح أمتات هيمنة سرعتهم بسلام كايدو كم صنحو يقلات يخون مبر أب كلت ميهاد يخلطوشن عشر شمونتن ساعات الصلاة مسجادة بستدالو مؤمنان نتختم محبر سب نزخون يخون سلامون أمان محبر سب زيو كلن والكسبات نأمن دارباز فوتمو كخونن كلهم نسولات زتكملهم زنبورو كينداتات نسبي كراتن دما بحيلة تمنتيلهم كمستوصدو كابتبوت عزبت حن حبريتا إزردام أزو سقوم تزي أبلع المسلم نبر تختم أخصم نزمانات كابسان أقدا هنزت مسجد بتوسخيم أب كربا جزي زوت وحدش نبراتن إيسنا مقبرة وتقبراتن أكال مخاني تملكيتهم بفلا يبمعالت الجمعة أب من قد مسجاد كم زي كالن سبيكرات متقام سغل كلام مخانون تقلت وحدشت من محرتات موطام كمون مسلم تمهار والد حجاب تخدن تمرتقي كتات لا تخل كيلن بزبل مقنيات نقل تعمتات معد تمرتن كي كتات لا كم صنحانة حبر السب نخبير حيوانة وسقط تقالع كم زل زوري ملكتات من بارم نبرت مسلم محبر سب تختم يحبرهم بفلا يبتختم اسلام دكانوس تمهارونا بيت مرتن مخاد حجابك خدنا حق منقساو مسرالون كبل لعلواي بيتفر تقراي وسانة مهابو سعيبو تمهارو حجاب لبيسانك من لسا تفقيلو لنا نكلم ناب كيد ممهار مستمهارك من لسا فقادنياتات كي كونا كمزرفا بيرو تمرت تاقتم ابزوت ومقلت تملكيتو نيريوم اتن تمهارو مسالح بوليتيكا قوينن تانيحان بز مهنيات دما ازن تمهارو ني عسر تخل تخفلن شامناي كفلن فتناتات وسدا كم زي كعلاون تحبرو نيريوم لعلواي بيتفر تقراي اتوسانة بتوسخب كتمخصم زركب اسلام دقانوستو تمهارو حجاب تخدينن أبيت مرتك من لسا كم زلون زقالت كوينهم حجاب تقدين كم مهار حق من قساو مسلي كبل دما يقليتهم أب زحلفو معلتات دما صلاة ويدما سجدان مستودتهم مؤمنان بتزبط حمزي أرنوب تقوار دمصهم عواب بلم تقاومهم زسمع زنبر مؤمنان مفصامون فصيمو تقبالنا زيبلون مخانون نبراي تختما زقوها فصام مخاني حبر حافش أو بيت مخر قدات سلمنا تقراي أبزا تاريخاويت كتما خصوم مابلع لأمن تسلمنا مساجد نستفصم إيساباو متقعت دما يكوني نظلام أتي بخلتهم يازي أخلتوشن عشر شمونت الجمعة زقات مزحزن في السامة نزمنات تنحنا مكبارن بحبرنا منبارن بحل حزبنا زتابعن حزب كتم خصم زي وكلن تقبار كبل دما يكونين وام اتبيت مخرج متقعت زي دنقتا وزي كون ساقديمو ما بمحبرهم ميدياتات استفرالوي مدرخات ززرقو حصنحو ناي صلي سبكتات وصيت مخانو اتبيت مخرج تغنزب قوينهم حجاب يكلكل كابزبن العلي نزمنات تنحنا اذان ويدما دمص مغول حطقاقما بحيلي دون خبل استغبره وتادراو صاوعيتن حاويسون حق منقستاو مسلنا امنتنا صنت حسيد مايل والام ابتعلت باكلاس تا ختم حويسو استوسد ناي دمص مغولحي ناي منزع سغمتن سعيبو دما بزتودو باكلات ابلع سجد تتفصم ناي امن داربان موقعاتن زخون عينت حقاو مخنيت يابلون بفلاي دما ناب مساجد اندابوان مسجد شوقونه بحيل بمقتاو قدوس قران بمقصالن ابايتا بمبتانن اب مساجد زنور نبرتات شلفتاتن معصوتاتن بمسبار ابلع سلاموان امنتي غدات بمبصحن زي حقاو ماسرت ابالاتن تبيت مخرب بصنع يخوننو دمايلوم حفشاو بيت مهر قدات سلمنا تقراي حزب كتم أخصم نزو كله تصابوتات بعقل بمحلاف بسلاموي تخبيرات راي تقاومو بمقلاص زر ايوناي جوانة تبهالي بمقواس زعقل زين سلام تبهالو استقبر مخالد ما إذا مسجن اتي بيت مخري قدات سلمنا زوم نايز صلي زلعلون زمرحو نابز متقعت إيرزلوم أكلات تان كمبون سيفيل والكسباتن أب حقك قربو دمايو سويع زلام سلطان أخصم كابتوم ما بعلم عبيتو زبهالو حاد خوينو كتم أخصم دمان سعبت كريستن عالم عبي ترقم زلو صلاته موسي عقبا زحز تبايلا زمن منبر مريم ጽዮን ትርከበላም ከተማ አክሱም ተከተልተ እምነት ክርስትና ነሰለመናን በሰላም ዝነብሩላ ከተማን ትትከውን እስላም መስጊድ ከሰርሖ ይተፈቀደን ነዝመናትና ተሳገረ ዝመጽሕቶ ህንጸት መሳጊድነቶም አመንቲ እንተካተ ፍትሕን እስላም አክሱም ዝሉ ጎስጓሳ ንክካየዱን ግን ምኽንያት ክኸውን ይስተዋል አይተ ዓዚዝ መሐመድ ሳልሕ ዝተባሃሉ ወላዲኦም መዋዕሎም ኣብ አክሱም ከም ዝተቀመጡን 12 ቆልዑ ከም ዝወለዱን ይገልጹም ንሶም ክሳብ ናብ ስደት ዝወጹን ብዘበነ ንጉስ ኃይለ
መለስን ኣብ ኣክሱም ክሳብ ሻድሻይ ክፍሊ ተማሂሮም እዮም ካብዚ ግዜ ትሒዞም ኣክሱም ብዘይ መስጊድ ዝፈልጥዋ ኣይተ ዓዚዝ መሐመድ ካብ ስደት ተመሊሶም ነባብሮም ኣብታ ከተማ ካብ ዝገብሩ 20 ዓመት ኮይንዎም ኣሎም ኣብ ኣክሱም እስላማይን ክርስቲያንን ኣብ ሓዘን ኮነ ብታሕጓስ ብሓደ ኢና መስበሉ ቁሩብ ዳ ኢሎም ሓደ ዝኽርኩሖም ነገር ከም ዘሎ ይዛረቦም ስግደት ኣይከልከሉና ናብ ገገዛና ክንሰግድ ንኽእል ኢና ብፍላይ ዓርቢ ክኸውን ከሎ ግን ኣብ ጎልጎል ጽርግያ ሞድማ ኣብ ፀሓይ ኢና ንሰግድ እቶም ኣሕዋትና ህዝበ ክርስቲያን እቶም ኣሕዋትና ስለምንታይ ኣብ ሓደ ጽላል ቦታ ሂብና እዮም ዘይሰግዱ ኢሎም ዘይምሕሳቦም ድማ ቅር የበለነ ብምባል ከብዶም ዝዓቅሮ ጉሃዮ ተንፈሶም ብዛዕባ ምህናጽ መስጊድ ኣብ ኣክሱም ንቃዲ እስልምና ወይ ድማ መራሕቲ እስልምና እኳ ተመልከቱ ክሳብ ሕዚ ግን ዝረኣናዮ ነገር የለን እንትብሉ ኣብዚ እኮ ተፈራሪሕካ ኢኻ ትነብር እንትብሉ ብነግፈርጊ ይዛረቡ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ እውን እንትኾነ ኣብ ኣሜሪካ ምስ ዝነብሩ ኢትዮጵያውያን ኣብ ዘካየድዎ ዘተ ኣብ ኣክሱም መስጊድ ክስራሕ ከም ዝኽእል ዘመልከተ ዘረባ ጭሩ ከም ዝበሎም ይዛረቡ መንግስቲ መስጊድ ይስራሕ ኢሉ ተፈቂዱ ንጽባሕቱ ዘምጾ ሓደጋ ስለ ዘፍርሑ ዳእምበር ንክርስቲያን ፈሪሕ ኣይኮነን ኣብ ኣክሱም ብዛዕባ መስጊድ ይስራሕ ዝብል ናይቲ ኣብ ኣክሱም ጥራይ ዝነብር ህዝቢ ጉዳይ ኣይኮነን ጉዳይ ህዝቢ ስለ ዝኾነ መንግስቲ ኢዱ ከየእቱ ክፈርሕ ድማ ሓቁ ይብሎም መምሕዳር ከተማ ኣክሱም ኣብ ሃይማኖታዊ ጉዳይ ዝኾነ ዓይነት ርእይቶ ከም ዘይህብ ይንገረሎም ኣብ ከተማ መቐለ ንዝርከብ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና እቲ ክልል ጸሓፊ ዝኾኑ መሐመድ ካሕሳይ መስጊድ ንሕናኮ ህዝቢ ስለ ዝደልዮ እቲ ጉዳይ ሰላማዊ ብዝኾነ መንገዲ ንኽፍታሕ ኢና ንጻዕሪ ዘለና ኢሎም ንሕና እናተሓለወ ንሰግደሉ መስጊድ ኣይኮንና ንደሊ ህዝቢ ሙስሊም ይኹን ክርስቲያን ኣሚንሉ መስጊድ ተባሂሉ ንኹሉ ዝእመነሉ ንምግባር ኢና ንሰርሕ ዘለና እቲ ዝሓለፈ ንልዕሎ እንተኾይና ምክኣል ምክብባርን ሓድነትን ዝብሉ ክብርታት ኣይክህልውን ዝበሉ ኣይተ መሐመድ ካሕሳይ ኣብዚ ግዜ ክርስቲያን ባዕሎም ሓገዝ ዝኾኑሉ መስጊድ ንምስራሕ ንጻዕሪ ኣለና ክብሉ ድማ ምላሽ ይቦም ኣሎም ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ድማ ማሕበራዊ መራኸብታት ዝርጋሕ ዘሎ ሓሶት ኣመልኪቱ ኣብ መረባ ማሕበራዊ መራኸቢኡ ምላሽ ይቦም ብሽም ግዝያዊ ምምሕዳር ትግራይ ተመሲሎም መሰረት ዘይብሎምን ህዝቢ ዘደናግሩን ጽሑፋት ኣብ ዝተፈለለዩ ናይ ማሕበራዊ መራኸብታት ገጻት ይዘዋወር ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እቲ ተዘርጊሑ ዘሎ ጽሑፍ ካብ ሓቂ ዝረሓቐን ሙሉእ ብሙሉእ ናይ ብዕራይ ወለደን ጻዕዳ ሓሶትን ምዃኑ ድማ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ነጢግዎ ዘሎ እቲ ልዑል ጥንቃቐን ኣድላይነትን ክትትልን ምግባርን ስጉምቲ ምውሳድን ምእዛዝን ብዝምልከት ዝተሰንዐ استبحال بيت فت بريزيدنت تግራይ ዝነፀጉ ሓበሬታ ከም ዘመልክቶ ነባር ቤት ምኽርን መንግስትን ኢና ንመለስ ግዝያዊ ምምሕዳር ሒዝና ኣይን ምክትን ግዝያዊ ምምሕዳር ምስ ፌደራላዊ መንግስቲ ብምስጥር ተደራዲሩ ስልጣኑን ሓደ ዓመት ናውሑ ፕሪቶሪያ ኣብ ዝፈረሰሉ እዋን ውላድ ፕሪቶሪያ ዝኾነ ግዝያዊ ምምሕዳር እናናዋሓና ይነበርን ግዝያዊ ምምሕዳር ንመኸተ ይጥዕምን ብሕታዊ መወፀና ጽምዶይና ተባህለ ቅሉዕ መንግስትነት በሓይሊ መልጢ ናይ ምዕላው ምድላዋት ንምግባር ድባው ምንቅስቃስን መጠነ ሰፊሕ ግዳማው ምትታው ንዕዘብ ኣለና ዝብል እቲ ዝተሰንዐ ዝተባለ ሓበሬታ ናይ ዝመርኣያ ዝኾነ ድማ ኣብ ማእኸላይ ዞባ ብሽም ቤት ምኽርታት ናይ ዕልዋ መንግስትን ኩናትን ኣዋጃትን ይወጅለው እዚ ብህፁፅ ደው ክብል ምትሕሰሳብ ይዝከር ካብ ዝሓሊፉ ገለ ናይ ውድብ መራርሓ ናይ ምዕራብ ግንባር ሰራዊትን ኣዘዝትን ዝተወሰኑ ኣብ ትሕቲ ደቡብ ግንባር ዝርከቡ ኣዘዝቲ ኣርምን ብፍሉይ መመዘነ ቅርበት ተመርጻ ሓዱታት ድማ ሓደገኛ ሳዕቤን ዘምጽእ ብጸጥታ ናይ ደገ ዝተዓዘዙ ናይ ኩናት መልክዕ ዘሎ ምስ ጎረቤት ሃገርን ክልልን ዕጡቃትን ተናቢብካን ምንቅስቃስ ምድላው ከም ዘሎ ብጭቡጥ ኢንተለጀንስ ተረዲና ለና በመባል ፖሊስ ተخللنا ሓይልታት ጸጥታን ዘሎ ዘይእዱብ ምንቅስቃስ ዝኾኑን ጽሑፍዩ ተዘርጊሑ ዘሎ ንሱ ወሲኹ ብስም ጽምዶ ብፍጥነት ይተግበር ዝብል ምስምስ ኣብ ልዕሊ መጻዕ ዕድል ትግራይ ዝፍጠሩ ዘለው ንትግራይ ናብ ዘይዛራ ናብ ሓውዝ እቱም ተግባራትን ናይ ሰላም በር ዝዓጽዋ ካይዳታትን ደጋጊምና ህዝቢ ትግራይ ማሕበረሰብ ዓለምን ክፈልጦና ገበርና ጸንሕና ኢና እቲ ኩነታት ቁልጡፍ እርማት ተዘይተገይሩሉ ናብ ዝኸፈ ኩነታት ከም ዝሰጋገር ስለ ዝተረዳእና ቢሮ ሰላም ጸጥታን ኣብ ትሕቲኹም ዘለው ኩሎም ናይ ጸጥታን ኣካላትን ነዘን ተግባራት በቁልጡፍ ከተተግብሩን ትግራይ ካብ ዘይድልን ብናይ ካልኦት ውሳነ ዝምራሕ ኩናትን ንኸይኣቱ ኣብን ገብሮ ኩለ መድያው መንቅስቃስ እጃምኩም ብጥቡቅ ዲሲፕሊን ክትዋጽ በመባል እቲ ደብዳቤ ይዘዝ ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ድማ ዞም ሓሶት ዝነዝሑ ዘለው ዝበሎም ኣካላት ኣብ ክልልና ዝተረጋግዐ ኩነታት ንምፍጣር ኢሉውን ኣብ ትግራይ መንግስቲ ኣልቦነት ንምስፋንን ብዘለዎም ልዑል ባህጊ ተደፋፍዮም ዝገብርዎ ዘለው ከንቱ ፈተነ ኢሉ ወላም ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ሰራዊትናን ልኡኽናን መራሕቱን በአግባቡ ዝፈልጥ ካብ መንልኡኽ ተቀቢሉ ሓላፍነት ከም ዝዋጻውን ንጹር ስለ ዝኾነ በቲ ተዘርጊሑ ዘሎ ናይ ሓሶት ጽሑፍን ምድንጋርን ከም ዘይግባእዩ ኣተሓሳሲቦም ነቶም ከም ዝበለና ህዝቢ ሰላም ዘናጋዕ ተግባር ኮነ ኢሎም ዝፈጽሙ ዘለው ኣካላት ድማ ተኸታቲልካ ሕጋዊ ስጉምቲ ክወሰደሎም ከም ዝግበር ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ተሓንዩ ዘሎ ካብ ዝሓለፈ ሂደት መዓልታት ሓደ ዓመት ኣብ ስልጣን ጸንሐ ፕሬዝደንት ናይ ተኸለለ ጀነራል ታደሰ ወረደ ናብ አዲስ አበባ በመኻደ ምስ ስልጣን ፌደራል መንግስቲ ክዘራረብ ምቕናይ ዝፍለጥ እዮም ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ ብምርኻብ ድማ ናይ ሓደ ዓመት ጸብጻብ ፈጻጸም
ዘጣጥማ ስራሕ አቅሪቡ ነይሮም ሕወሓት በወገኑ በሐሙስ በፌስቡክ ገጾ ዘውጾ መግለጺ መንግስቱ ኢትዮጵያ ንዕድመ ስልጣን ጊዜያዊ ምምሕዳር ዝኽለል ምን ሆኑ ዕለ ፕሪቶሪያ ዘጥሕሲ በመባል ተቃይሞ ነይሮም معبالنا يقتل لهم لعلواي أزازي RSF ويدما دعم السريع بسمين دارفور ناب سراوي السودان تسلفهم حدا كابتن فلوتات عزز حيلتات كلتوف دقف زخون آل نور أحمد آدم ويدما بآل نور قوبا زفلات بعلة قدام ناب سراوي السودان كمسس أمبري تفليتو زلام زسوقم تزي كابتي موزحتي وزوبا دارفور زكوتاتر زلعتو قجل زوصن يمود داتا لعلواي مرحيهم قوبا عبتي بسمين دارفور استخدمت كعتي الفاشر ما خلاي ترازي نبرم كوينو مسجيرو آبون شوكنا زعرف علي يعقوبن بحبار تواقيهم فلفلات السودان تريبون كم زقلت و ميجور جنرال زمعرقو قبا ناب سراويت كتنبر زوسنا بسنكوش تاو مسحاب كوينم اتمسحاب زقدد ما دحرت ودكت الفاشر بإسران شجهن تكم تخلص عشران حموشتن مريحنة RSF عبكندين قبا ابو شوك وتادرو عزاز السمين دارفور غيرم مسمزز ويوم قبا قد محيين تنكسغس حيلي ويدما والتا سلامي مرح نيرو زا حيل زيابة الرخلة عشران حدن دحر موتا حبراو سراويت حبرات هاقرات حبرة أفريقيا نسبيلاو تتان مهاب زتتايشي نيروم دحري كوتزري الفاشر قبا مستمنعو منازخونو عساكرو ناب دامرات قبا ويدما تقا كوتو متزاحيبو نيروم فلفلات كم زحبرو تحيالني عليت مراحي موسى هلال نقوبا كاب RSF نخوة تقطياب مقبار عبي ترا كم تتصاوتين قرالهم حادي كاب لعلوة أززت RSF زخون علي رزق على ويدما بسافانا زفلت قبا ن4 توارح بمرحنة تنتقلو كم سنحن مسارتها وقرب نمركابكوام كابتوم مثل علوة أززتي زمدو نؤسان مكونات كلمني جدد كم زنبرني قليتهم سابانا نتي أبوشتي RSF زلو عدلوان بفلاي دما نبي تسب مرح RSF زقبر فولي حاليو تنعدكا وقرب دما نقفوهم تروتنيا ميجور جنرال أحمد عبد الرحيم شكراتو له كم زقلت دما قبا مس 236 مولو عدك زحازاو تهدرو مكاين يتسلفو شكراتو له نتسقم تزي كبيد موقعتي كبل قليت ولام زفز أمزي مستابك لتشنشان 4 أبو أغلا كيكل كاب RSF زوصلو تمساسال منقد خوينو ازود ما سراوي السودان بكفل هاجر جزيرة مريت نخملس حاجز ويو تعذبت خمز بالورد ما كم زبلنا يلعلوت مرحة موسى أب وشت RSF زلو زي مرقع زر كم زخونيهم تعمل كتاب زلهم حبريتنا يقتلالو زخبركم سملكتنا جنرال اوغندا بلعلي تركني $1 بليون طبقت سبيتن حتى بمقرب على ما قريمهم عزازي تغلل سراويت مكلخال اوغندا ودي بريزيدنت يورو موسيفني زخون جنرال موهوزي كاينو رقابام بلعلي تركي بزغربو بزي تلمد حتون متنقطن على ملخاو دبلوماسيا وطرفتيرهم لهم ازوم الجنرال لاب محبراو ميديا بزحلفو ملختي تركي اوغندا $1 بليون كحسا تكفل حاتي تملهم مخنيات تحتو دما اوغندا بصوماليا سلام المسفان بزخفلتو مسوا تركي بقطبات ربحيت كويني أزبل مكرخريم كابت جنزب توسخد ما كابت هاجر إتا أزيات بقت زبها لسبيت كمر عدل لزبل أزرابن يولك حتى مقربهم نتزعبا زيادة قلبو كم زركب غير ومالهم تركي زوم زغرب حتى تابوش 3 معلتات انتزي فتيمة أب كامبالا زركب إنباسو تركي كعصام من قد أير تركي إن أب أوغندا خيبر قدن كل عينة دبلوماسيا وركبات نخقارت إن جنرال موهوزي أتنقق ملهم أدي تكبار زي أب من قهلتين هاجرات سنح مسحاب زرو خوينو بفلاي تركي نتتقام منجس زخانة فريد لومبي أحلفون محاب فقادنيا بزي مخانا أوغندا مسترك زنبرا $1 بليون بابور مسمرس بمعسر رزام ناب تشاينا كاب مقيارة زي تبقى سخم زخانة يحبار جنرال موهوزي كد محزو وناب لعليك قدمت منشتريت آليات مساسل نمرع حتى قريبهم كم زنبرو ذكر كوينم منجس أوغندا قلنا كساب حزاب زقود دايزي علاوي ذهبوا مقلت يلان بريزيدنت دونالد ترامب نمصاب بهرموز كعصو عزيزهم بريزيدنت دونالد ترامب دحر مس ايران زنبر زرب مفشالو حيل بحر امريكا نمصاب بهرموز كعصون نابت مصاب بوقتات تخونه ختوص تفتن مركب كتعقت يو عزيز زلام ايران نابت مصاب بنتوقتي بمصواد مراخب امريكا علامه ختجبر كم تخلات انققان يرام اتا تمالي نتاغوز صرغا خلت مراخب امريكا بتمصاب كم زحلفان ماخلاي تزاز سنتكم كحبرن كلو ايران جناتن مراخب دو كم زبلتنن كم زملستنن ياتجلز
ኢራን ዓለማዊ ዝምታ ተካይድ ከም ዘላን በመኽሳስ ዘን ሰለስተ ነገራት ንእለቱ ኩንናት ኮና ድማ ኣዝዩ ዘሎም ኣብቲ ዞባ ዝርከብ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ንኢራን ገንዘብ ዝኸፈላ መራኸብ ደው ከብሉ ክመልሱን ክቐጽዑን ነተውግቲ ባሕሪ ከዕንውን ንኣህጉራዊ መስመር ማይ ክቆጻጸሩን ይጠልባሎም ኢራን ናብ ሓይሊ ባሕርና ክትኩስ እንተፈቲና ሲኦል ክወርዳ ብምባል ከዓ ጠንቀቕ መጻብ ብሆርሙዝ ንቐረብ ነዳዲ ዓለም ኣዝዩ ኣገዳሲ መስመር ኮይኑ ኢራን ነዛ ኹናት ካብ ትጅምር ሓንሳ ተዓጽዎ ሓንሳ ንሳ ዘፍቅደት ለንመራኸብ ጥራይ ሓልፋ ሓንሳ ከፊላ ዕጽዋት ካይደሉ ሕጂ ከዓበት መስመር ዝሓልፋ መራኸብ ከዓ ክኸፍላ ክትገብረን ያ ትረዘላ በዚ ምኽንያት ድማ ዓለም ለኻዊ ንግዲ ምዝንባዓት ከርኢ ጠኒሑሎም እዚ ትራምፕ ወሲንዎ ዘሎ ንመላእ ዓለም ክጸሉ ዝኽእል ከቢድ ውሳነ ምዃኑ ገለ ተንተንቲ ክገልጹን ከሎም ብፍላይ ንኢራን ዳርጋ ክባን ዕጽዋን እቲኻ ዝኾነ ዓይነት ንግዲ ነዳድን ነገራትን ብመራኸብ ከም ዘይተሰደድ ምግባር እዚ ዓይነቱ ቅዲ ዝጻወት ዘሎም እዚ ከዓ ዳርጋ ኩናት ምእዋጅ ተባሂሉ ብኢራን ዝሕሰብ ዘሎም ምክትል ፕሬዝደንት ኣሜሪካ ነቲ ብዘይፍረዝ ተበተነ ዝርርብ ኣሜሪካ ዝሕማቕን ጽቡቕን ክብል ዝገለጾት ዝርርብ ምስ ኢራናውን ጭቡቕ ዘተምክያዶም ጽቡቕ ዜና ኮይኑ ኣብ ስምምዕ ዘይምብጽሖም ድማ እቲ ሕማቕ ዜና እዩ እዚ ከዓ ንኢራን ከም ዝኾነ እዩ ተዛሪቦም ኣሜሪካውያን ኣብ ዝኾናት ኣመና ተሓስያ ስለ ዝነበረት ብቕልጡፍ ምርዳእ ክብጻሕ ይከኣል ዝብል ግምት ሒዞም እዮም ናብ ፓኪስታን መጽኦም ቫንስ ግን ኢራን ኣሜሪካን ዘቕረበቶም ውዕላት ክቕበሉ ኣይመረጹን ክብል ተዛሪቡ ነይሩ እዮም خبركم من خبركن انت ملكتنا حبريتات ساعات زوم كتكاتلوم صنحكم مسلو نيرم اب قصال دما بحدش معبلتات نراخبك خوني وسسنا يتمنينا